آجوئی ءِ بام۔ نبشتہ کار ازگر زہیر۔ زباد گوں وتی کستریں برات ءَ گٹوراں سر دیان ءَ دیم پہ کئور ءَ سر ءَ برز ءَ آپ ءِ ایرریچ ءَ کہ سر بوت، تاں سپاہیاں آہانی سر ءَ ارش کت ءُ تیرگواری کت۔ آہانی گٹور تیرانی آماچ بوتاں۔ درائیں گٹور زدگ ءُ ودگ ودگ بوتاں۔ آئی ءِ دست اوں کمکے ٹپی بوت۔ آئی ءِ کستریں برات ءَ چہ ترس ءُ بیم ءَ پریاتے جت ءُ بے سار بوت۔ سپاہیاں ہر دو دزگیر کتاں۔ زباد ءَ گوں بزگی ءَ وتی دست بست انت ءُ پریات کت کہ مئے گناہ ءُ میار چی انت؟ ما وَ شوانگ ایں۔ چہ ہمے سپاہیاں یکے ءَ درائینت، شما شوانگ نہ ات، آجوئی لوٹوکیں یاگی ات، یا کہ آہانی چاروئیں بلوچ ات۔ مارا ہمے گوشگ بوتگ کہ کئور ءُ کوہاں ہرچ بلوچے کہ گندگ بیت، آہاں بگر ات، پرچا کہ آجوئی لوٹوکیں سرمچار ہمے کور ءُ کوہاں جنگ ءَ انت۔ آ مارا چہ ہمے کور ءُ کوہاں جنگ ءَ انت۔ ہرچ بلوچے کور ءُ کوہان انت، ہماہانی مردم انت۔ مئے زند، مئے لوگ ءُ دوار ہمے کئور ءُ کوہ انت۔ مارا شہر ءَ ہچ نیست۔ ما گڑا کجا برویں؟ ءُ اے گونڈو ءِ چے گناہ؟ ایشی ءَ ہمدا یل دئیت۔ بلی کہ ہوش ءَ کیت ءُ پدا پہ وتی مات ءَ روت۔ اے مات ءِ لاڑکیں چک انت۔ منی مات مئے گار ءُ بیگواہی ءَ سک پریشان بیت۔ منی مات مریت۔ زباد ءَ باز پری پری کت، بلے سپاہیاں آئی ءِ یکے ہوں گوش نہ داشت ءُ آ تلام کت ءُ ڈومبو ءِ توکا دور داتاں۔ شمارا ہوں مات است، مرچی مئے مات ءَ تلوسینیت، باندا شمئے مات ہوں تلوسینگ بنت۔ زباد ءَ آہانی مستر چارت ءُ گوشت، تو لالا ہچ مگوش، اے شریں مردم نہ انت۔ آئی ءِ کستریں برات ءَ گوں نیم ہوشی ءُ ترس آئی ءِ دپ ءَ داشت ءُ گوشت۔ ہمے کش ءُ چیل ءِ توکا یک لونڈوے ءَ زباد لگتے گور دات ءُ گوشت کہ زگ نہ کن ئے، بزاں کہ مرتگ ئے۔ زباد ءِ کستریں برات چو پیشو ءَ آئی ءِ بگل ءَ زکرت ءُ گوں آگرتگیں چماں آہاں چارگ ءُ سک گریوگ ءُ اسکگ ءَ لگت۔ تئی چماں کشاں سرا پٹ کناں، جہل کن چماں۔ چہ ہمیشاں یکے ءَ آ نہرے دات ءُ گوشت۔ آ بیچارگ ءَ وتی چم جہل کتاں۔ زباد حیران ات کہ مارا کجا برنت ءُ گوں ما چے کناں؟ مئے گناہ ءُ میار چی انت؟ ما وَ ہچ نہ کتگ۔ آئی ءَ گوں بزگی درائینت۔ ما وَ شوانگ ایں، مارا گوں آجوئی ءَ چے کار؟ مئے زند ءِ عاقبت ہمے چاریں پساں کہ سہب ءَ چارینی ءُ بیگاہ لوگ ءَ برنئے۔ شمارا کہ چہ شوانگی ءَ بیم کیت، گڑا شما بلوچ سرمچاراں گوں ڈیک بور ات، باریں شمئے چے حال بیت۔ ہمے گپ ءِ دمان ات کہ یکے ءَ زباد گوں دراجیں بوٹاں لگتے گور دات ءُ ہاموش بوگ ءِ گوشت۔ زباد چہ وتی جند ءَ گیش وتی کستریں برات ءِ گم ءَ ات کہ کودکے، باریں اے زوراک گوں اے کودک ءَ چے کناں۔ ہمے دمان ءَ آہانی چم بندگ بوتاں ءُ ڈومبو ءَ بال کت۔ ڈومبو بال کنان ءَ یک انچیں جاہے ءَ سر بوت کہ آ جاہ، آ سرزمین چہ دنیا ءِ سرزمین ءَ سرجمی ءَ جتائیں رنگے ءَ ات۔ اود ءِ گار ءُ جنگل چہ دنیا ءِ گار ءُ جنگلاں پہک ءَ جتائیں وڑے ءَ اتاں۔ آہان ءَ ہما جتا رنگیں سرزمین ءِ سرا سر کنگ بوت۔ وہدے آہانی چم پچ کنگ بوتاں تہ آ ہمے گوشگ ءُ یلہ دیگ بوتاں کہ اے نوں شمئے ابدی جاگہ انت۔ نوں شمارا آ دنیا ءَ برگ نہ بیت ءُ شمئے آجوئی پہ ابد پچ گرگ بوتگ۔ زباد سک پریشان بوت کہ اے چونیں دنیاہے کہ اے بے ہداہاں مارا ادا آورتگ۔ زباد ءَ وتی مات سک باز دوست ات۔ آئی ءَ گیشتر وتی آجزیں مات ءِ گم ات کہ نوں آ چہ پیم وتی مات ءَ دیست کنت۔ آئی ءِ زند ءِ اولی رند ات کہ اے وڑیں مشکلاں گوں دچار ات۔ اولی رند ات کہ چہ وتی ہنکین ءَ ڈن ات۔ کاشیں کڈک آئی ءِ چمانی دیم ءَ آشکار ات۔ آ وتی دل ءَ ہمے گوشگ ءَ ات کہ نوں من شپ ءَ چہ پیم کاشیں کڈک ءِ دیم ءَ نشت ءُ بلک ءِ گیدی کسہاں گوش داشت کئیں۔ وہدے آہان ءَ اودا نوکیں دنیا ءِ مردماں دست گپت، تہ آ یک پکائیں کوٹی ءِ توکا برگ ءُ گوں آدگہ بندیاں ہوار کنگ بوتاں۔ آ مردم زباد ءِ ہمشکل اتاں، بلے آہانی سر ءُ پور، نند ءُ نیاد چہ زباد ءَ جتا اتاں۔ آہاں دگہ داب ءُ مانگیشتگیں گپ جت ءُ آہانی دست ءُ درشانی ہوں دگہ دابے اتاں۔ ہمے بندیانی توکا زباد ءِ پجاروکیں مردم ہوں گون اتاں، بلے آ چہ وتی جاگہ ءَ جنزگا نہ اتاں۔ ہمے دمان ءَ یک سپاہی ءَ کنر ءِ دابیں وراک آورت ءُ آیانا دات۔ بلے چہ ہیال ءِ باپشت ءَ زباد ءِ گوشاں توارے کپت، اشاں نہ ورئے، اشاں نہ ورئے، نبا کن ئے اشاں بورئے۔ اے ترا چہ ہوش ءُ سار ءَ زبہر کن انت ءُ ہمے بندیانی وڑا کناں۔ گڑا زباد ءَ ہمے کنر دابیں وراک نہ وارتاں، پمیشکا آ وتی پیسری داب ءَ برجاہ مانت۔ آئی ءَ چرے زندان ءَ درآہگ ءُ روگ ءِ بازیں دست ءُ پاد جنگ بنا کت۔ یک شپے آئی ءَ وار کت ءُ گوں وتی کستریں برات ءَ چہ زندان ءَ تچگ ءَ سوبمند بوت ءُ دیم پہ جنگلے ءَ تچان بوتاں۔ آ جنان ءُ پروشان، سر سر جنان، پہ وتا راہے شوہاز کنان، یک انچیں جاہے ءَ شت ءُ سر بوتاں کہ توبہ اللہ، انچیں بلاہ بلاہیں شیر ءُ مزارانی نہردگ ءِ توار انت کہ اللہ نجات بداں۔ بلے آہاں ہچ وڑیں ترس ءُ بیم نہ مارت، پرچا کہ چہ اے شیر ءُ مزاراں ہما سپاہی بیمناکتر اتاں۔ آہانی منزل آجوئی ات۔ آہاں ہرچ وڑا وتی منزل ءَ سر بوگی ات، پرچا کہ آہاں پیسرا نزانتگ ات کہ آجوئی ءِ کچ ءُ کیلو چی انت۔ بلے نوں آ سرپد اتاں کہ آجوئی ءِ بستار چی انت، پمیشکا آ یکوئی جہد کنان ءُ دیما روان اتاں۔ آہانا تن ءُ شداں اوں سک بیوار کتگ ات۔ داں بام ءِ ٹکا آ وتی منزل ءِ نزیک گورا رستاں ءُ آہانی گینا آجوئی ءِ وشیں بوئے اتک۔ پہ وتی دم ءِ ساسارگا ءُ تن ءِ پروشگا وتارا گورمے ءَ سرش کت۔ آپ ءِ ورگ ءِ وہدا گورم ءِ توکا آہانی اکس دیما اتک ءُ آہانا گوشتش۔ بلے آہاں پرست کہ شمئے پشتا پیداک نہ آں ءُ ہما بندیجاہاں بنداں ءُ آجوئی ءِ راہا چارگا آں۔ آہاں چے لوٹتگ؟ آجوئی، ہما آجوئی کہ ہمک انسان ءِ بنکی حق انت۔ بچار آجوئی ءِ باما کہ چنچو زیبدار ءُ تاہیر بخش انت۔ ہمے دمان ءَ کہ آہاں آپ وارتگ ات ءُ پاد آہگی اتاں، داں آہانی چم یکبرے پدا آپ ءِ توک ءِ اکساں کپتاں۔ بلے اے رندی اکس مٹ بوتگ ءُ لپ ءُ لگارو اتاں۔